اتھ اوسُکھ تھوٚمُت وۄٹہٕ کٔدٕل ناو، اصلی سیٖمٹ کٔدٕل ناو، تہٕ یِم ٲسۍ یِوان لٔڑکہٕ یا لٔڑکہٕ یِم ٲسۍ لگاوان وۄٹہٕ راتھ کیُتھ دۄہلہِ، یہِ گٔے فینٛگشن گٔے اصل، بَڑٕ بہتریٖن گٔے اتھ، یہِ کوٚر تٔمۍ اصل بَڑٕ فٔسٹ کلاس. مگر اسہِ چھُ کیٛاہ گُزٲر اسہِ اکھ چیٖز، یُس یہِ کٔدٕل یتھ ووت اسہِ لگ بگ 20 ؤری پکان پکان، اتھ چھُنہٕ گژھان وُنہِ تہِ فُل یہِ کٔدٕل، کُس یہِ حظ یہِ کٔدٕل نوٚو کٔدٕل بناوُن. ڈی سی صاحب نے اس میں پرسنلی بہت زیادہ اس پہ وہ زور دیا ہے کہ ہمیں ان فینسنگ، ان برجز کی فینسنگ کرنی پڑے گی، اس لیے اس سال کے پلان میں ہم نے تقریباً 10 برج کا رکھا تھا، لیکن ابھی تک ہم نے 5 برج کا سٹارٹ کر دیا ہے. اس میں ایس ایم سی جو نور باغ برج کر رہی ہے، اور باقی ایک تو صفا کدل برج، اور دوسرا نوا کدل، اور فتح کدل، اور گوتل برج ہم کر رہے ہیں. اس کے کل ہی ہماری اس کی الاٹمنٹ آ گئی ہے، تو انشاءاللہ ود ان 15 ڈیز اور 20 ڈیز یہ کام سٹارٹ ہو جائے گا. میرا نام ہے محمد یعقوب نجار. میں اسے بہت ہی اچھا سا قدم سمجھوں گا، یہ اچھا قدم ہے گورنمنٹ کی طرف سے، کیونکہ آج کل کے جو نوجوان ہیں یہ بہت اس میں چھلانگ مارتے ہیں، اس کو یہ فینسنگ کیا تو یہ بہت اچھا قدم ہے، ہم اس کو سراہنا کرتے ہیں. اس میں ہم نے تقریباً 8 فٹ کی فینسنگ رکھی ہے، تھوڑا ہم نے تھوڑا اس میں وہ آرنمنٹل لک بھی تھوڑا دے دیا ہے، اور ہائٹ اس لیے ہم نے دے دی ہے تاکہ کوئی وہ اس پہ چڑھ نہ سکے. یہ تو ہمارا کنسرن ہے یہاں پہ سری نگر سٹی میں تو بہت زیادہ، اور ڈی سی صاحب بڑے یہ پرٹیکولر تھے اس کے. یہ تقریباً 15,500 پر آر ایم کے حساب سے اس میں کاسٹ بیٹھتی ہے، تو انشاءاللہ اور 4-5 برج میں تو تقریباً 1 کروڑ تک لاگت جائے گی.